السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان، مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير. اليوم اختبار سنة أولى متوسط. الاختبار النص ما يهمش، هي الأجوبة على الأسئلة هي اللي مهمة أكثر. كيفاش نجاوب على السؤال، السؤال هذا واش معناته، السؤال هذا واش معناته، كيفاش نجاوب على هذا السؤال، داكوغ، هذا هو اللي يهم أكثر. ماشي أنه لا هذا النص خلاص درته. يمكن الأسئلة تكون مغايرة على الأسئلة اللي أنت قريتها، يمكن ما راكش فاهم كيفاش تجاوب على السؤال. دونك تبعوا معايا باش تفهموا أكثر دروس تاعكم. دونك إلا عجبتكم لا فيديو ما تنساوش لايكي بارطاجي اي ابوني. نقراو النص مع بعض. Le smartphone, autrement dit le téléphone intelligent, est devenu un outil particulièrement utile. Mais quels sont ses avantages? Le smartphone est un téléphone mobile disposant en général d'un écran tactile et d'un appareil photographique numérique. Il est très utile car il nous rend plusieurs services. Effectuer et recevoir des appels, envoyer et recevoir des messages, naviguer sur Internet, prendre des photos et des vidéos, etc. Le smartphone est donc un outil qui a plusieurs fonctions et il a changé notre mode de vie. Karina nasa tana lihuala le smartphone. Ida taukum production écrite le smartphone. Hadi taqdar tiktibha bikul suhula. حاجة باينة سهلة تقدروا تكتبوها كتعبير وضعية إدماجية على لو تيليفون لو سمارتفون. تري بيان، نقراو الأسئلة. Propose un titre au texte. Propose un titre au texte. Quels sont les avantages du smartphone? Quels sont les avantages du smartphone? Réponds par vrai ou faux. صحيح أو خطأ. Un smartphone n'est nullement un téléphone mobile. On peut naviguer sur Internet depuis un smartphone. Le smartphone est un outil très utile. Écris devant chaque phrase s'il s'agit d'une définition ou d'une reformulation. Le smartphone est un téléphone mobile disposant en général d'un écran tactile et d'un appareil photo numérique. Le smartphone, autrement dit, le téléphone intelligent, est devenu un outil particulièrement utile. Donc, on a cool jumla, on goul aliha. Est-ce que définition ou là une reformulation? Nati tabiat cool jumla. Souligne la proposition de cause et précise sa nature grammaticale dans la phrase suivante. Dans les phrases suivantes. Le smartphone est très utile car il nous rend plusieurs services. Ce téléphone portable ne s'allume pas à cause d'une défaillance dans la batterie. Donc, non, je souligne la cause. On a dit la nature grammaticale. Comme l'eau, l'adjouba, nous cherchons acte. Mets les verbes entre parenthèses au passé composé. Les enfants aimaient le jeu de la voiture de course. La petite fille rangeait sa tablette. Écris correctement les participes passés. Ici, on écrit le passé composé. Ou ici, on écrit le participe passé. Il a appelé sa maman sur la ligne de son téléphone portable. Les écrans des deux téléphones sont cassés. Ok. Alors, la production écrite. Rédige en quelques lignes un texte pour expliquer l'utilité d'un ordinateur. L'ordinateur, tu peux lire une production écrite. Ajoute un titre à ta production. Donc, laisse-moi dire un titre. Voilà, on dirou les verbes tawana au présent, non wasfo, on dirou les avantages de l'utilité, les services ou les avantages de l'ordinateur. Donc, darouk tibou maaya at tasih. Alors, le texte tawana yehdar ala le smartphone, téléphone tawana li anna kamel, le hatif deki. Donc, watana hna autrement dit, c'est un téléphone intelligent, hatif deki. Galak wa muhim jiddan. في حياتنا. مي كيل سون سي زافونتاج، كي نقول افونتاج ولا نقول سيرفيس ولا نقول سي زوتيليتي، يعني المحاسن تاوعه الفوائد تاوعه. لو سمارتفون تاع تيليفون موبيل هنا وصفولنا لو تيليفون واش فيه، بلي فيه ان اكران، بلي فيه اباري فوتوغرافيك باش نصورو. إلي تري زوتيل، مهم جدا
لانه عنده بلوزيغ سيرفيس دونك افونتاج سيرفيس هنا راه يعطينا لي زافونتاج تاعه effectuer et recevoir des appels, envoyer et recevoir des messages, naviguer sur internet et prendre des photos. نصوروا به نعيطوا به يعيطوا لنا نرسلوا رسائل يرسلوا لنا رسائل نتفرجوا دي فوتو دي فيديو etc. وهذه الخاتمه لو سمارت فون اي ان اوتي كي ا بلوزيغ فونكسيون عنده بزاف استعمالات قال لك غير لنا حياتنا كامله تري بيان دونك نجاوبوا propose un titre au texte. هنايا لو تيكست تاعنا ما عندناش ان تيتر دونك قالك propose نقدر نكتب لو سمارتفون ولا نقدر نكتب لي زافونتاج دو سمارتفون كيما تقدر تكتب كيما تحب تقدر تكتب le smartphone عادي ولا لي زافونتاج دو سمارتفون سي تو ودائما ها هو لا الموضوع تاعنا ها هو يبدا هنا لو سمارتفون كتبت هنا لو سمارتفون كيل سون سي زافونتاج كتبت لي زافونتاج دو سمارتفون تري بيان كيل سون لي زافونتاج دو سمارتفون الوغ واش هما هما ها هما لا لي زافونتاج فوالا هادو سي لي زافونتاج المحاسن تاعه واش عنده واش يدير لنا هاد لو سمارتفون لي سيرفيس تاعه لي لوتيليتي تاعه دونك ايفيكتوي اي ريسيفوار دي زابيل نعيطو ويعيطو لنا اونفاي ريسيفوار دي ميساج نرسلو ويبعثو لنا رسائل نافيغي سور انترنيت يعني نحوسو في الانترنيت بروندر دي فوتو اي دي فيديو نديرو صور ومام دي فيديو تري بيان نروحو لفغي اوفو Un smartphone n'est nullement un téléphone mobile. Le smartphone est un téléphone mobile. Hadi, c'est une phrase affirmative. Wahna hadi rafiha un nullement. C'est une phrase négative. Donc on dit faux. On peut naviguer sur Internet depuis un smartphone. Voilà, naviguer sur Internet. Donc c'est vrai. Le smartphone est un outil très utile. Le smartphone est donc un outil, voilà, particulièrement utile. Donc, c'est vrai. Maintenant, après le vrai ou le faux, on chauffe si c'est une définition ou la reformulation. La définition, il y a un tarif, on a le verbe être, est ou laisser ou là. La reformulation, on a autrement dit, c'est-à-dire. Le smartphone est un téléphone mobile en général. واش عندي est un téléphone هو هاتف. Donc هادي définition تعريف. لو كان يقول لي relève du texte une définition attention. كاين بزاف اللي كيما واحد النص عطيته للتلاميذ كاين الفوك اي وكاين اي التعريف نلقاوه في المقدمه ماشي في العرض. نجم نلقاه كيما هنا راه عندي في العرض هنا لو تيليفون اي تا موبيل ديسبوزون باسكو هنا عطاني ان غوفورمولاسيون بصح في واحد في واحد النص كان عندنا هنا تعريف وهنا اي تاني ديسبوزي دو وعطانا المكونات تاع التليفون راحو حطوا لي المكونات دونك اتونسيون في التعريف صح لو سمارت فون اوترومون دي هنا هادي بويسك عندنا اوترومون دي سي اون غوفورمولاسيون لو كان قال لي relève du texte une reformulation relève du texte نكتب autrement dit le téléphone intelligent est devenu un outil particulièrement utile حتى لهنا ماشي غير autrement dit وتحبس كمل حتى للنقطه هذه هي la reformulation très bien نروحو souligne la proposition de cause alors la cause نعرفو بلي فيها car بلي فيها à cause de بلي فيها parce que وفيها grâce à هو قال لي souligne la cause car il ne rend plusieurs services كمل حتى النقطة à cause d'une défaillance dans la batterie هذه la cause تاعي d'accord la nature grammaticale كي نشوف car نقول c'est une proposition انتم كتبوها هنا تحتها proposition indépendante واش معناتها proposition indépendante لو كان نقول le smartphone est très utile ونحبس هذه جملة وحدها il nous rend plusieurs services هذه جملة وحدها يعني كل جملة indépendante يعني لوحدها تكون عندها معنى
غير انا رابطينهم بكار داكور. عندنا دو سوجي دو فيرب يعني كل جمله وحدها ربطناهم وخلاص. دونك هادي سي اون بروبوزيسيون انديبوندونت. كي نشوف كار دائما نقول بروبوزيسيون انديبوندونت. كي نشوف باسكو نقول بروبوزيسيون سوبوردوني. كي نشوف ا كوز دو ولا غراس ا نقول جروب نومينال. اون ديفايونس هادي اون ديفايونس هو اسم دونك جروب نومينال. ا كوز دو غراس ا جروب نومينال. كار بروبوزيسيون انديبوندونت parce que proposition subordonnée. Dis donc comme l'eau. On met les verbes au passé composé. Les enfants aimaient. حنا قلنا في الباسي كومبوزي نشوف الافعال تاعي الا راهم في قائمه اتر. الا كان ماشي في القائمه اتر نستعمل avoir. aimer ماهوش في القائمه اتر دونك ندير avoir. les enfants ont. ما نتوقفش هنا لاني هنا صرفت غير لوكسيليير avoir. نزيد لو بارتيسيپ باسي. participe passé هنا الفعل يكمل بال ER ندير اي ونحبس هنا ما نروحش نشوف السوجي لخاطش عندي avoir. la petite fille rangée. rangée كذلك ما عندناش في قائمه être دونك ندير avoir. a rangée راه يكمل ER ندير اي ونحبس ما نشوفش السوجي لخاطش عندي avoir. لو كان عندي être نروح نشوف السوجي. روح للبارتيسيپ باسي قرا السؤال اكري كوريكتومون البارتيسيپ باسي. بارتيسيپ باسي قلنا يكمل بالاي ولا بالاي ولا بالاو سا ديبون واش يعطيك. ولا يقول لك اكورد لو بارتيسيپ باسي. ها هو بارتيسيپ باسي عندي لوكسيليير افوار. نكتب البارتيسيپ باسي تاعي اولا ندير اي او ار نديره اي ونقول اسكو عندي افوار ولا اتر. عندي افوار خلاص نحبس. نروح للثانيه كاسي راه بالاو ار ندير اي هذا او ار يولي اي. من بعد الخطوه الثانيه نشوف اوكسيليير ات ولا افوار. عندي اتر دونك هذا يروح يشوف لو سوجي. لي زيكرون. لي زيكرون سي ان اكران سي ماسكولان بصح راه في الجمع نزيد الاس تاع الجمع. فوالا ميتينون نروحو نشوفو لا برودكسيون تاعنا على لورديناتور. الوغ بور لا برودكسيون اكريت نعطو العنوان تاعنا لورديناتور داكور ونبداو. لورديناتور ايت ان اباري انفورماتيك تري اوتيل دونك لازم نعطو التعريف تاع لورديناتور. il se compose d'un écran d'un clavier d'une souris et une unité centrale. هادو المكونات تاع لورديناتور. mais quels sont ses avantages واش هما اهميه تاعه. دونك دابور درت لي كونيكتور دينيميراسيون. دابور il permet de traiter des textes et faire des calculs. نخدمو لي تيكست في الوورد وفي الاكسل لي كالكول تاني الحسابات. ensuite il nous facilite les recherches sur internet. يسهل لنا الابحاث تاعنا في الانترنت. enfin il est utilisé comme un moyen de distraction. autrement dit واش معناتها هذه distraction يعني الترفيه. autrement dit il sert à regarder des films et jouer des jeux. نقدروا نتفرجوا افلام ونلعبوا العاب بالاورديناتور. ومن بعد في النهايه لورديناتور ايت ان اكسيلون اوتي نجم نقولوا ان اكسيلون اوتي انديسبونسابل دون نوتر في ايتترا. دونك فوالا درنا التعريف وعطينا لي زافونتاج بلس الخاتمه تاعنا. دونك فوالا هذا الاختبار نورمالمون الثالث في اللي حطاته. دونك الى عجبكم ما تنساوش لايك بارطاجي اي ابوني ونقولكم تري بيانتو فيديو جديده.